تقييم première semaine, troisième primaire, maths. Réponds aux questions suivantes. Question 1. Écris la règle du modèle 30, 40, 50, 60, 70. هنا ده بيقول الموديل اللي قدامنا، ايه القاعدة اللي هو ماشي عليها؟ طبعا احنا هنلاحظ ان من 30 ل 40، 40 50، 50 60، 60 70، هو كل مرة بيقول بلس 10. Question 2. Dessine un graphique à barre en utilisant le tableau suivant. يعني هنمثل بالأعمدة، وده بيكون معانا طبعا كراسة كاييه بيكون فيها الرسم البياني وبنرسم عليه يعني. وهنا في أحمد 30 وعمر 40 داليا 30 وبيتكلم عن نوت دوماتيك. بعد ما نعمل الجرافيك بتاعنا هنبتدي نجاوب على الكيستيون. هي اوبتوني لا مايور نوت، مين حصل على أعلى درجة أفضل درجة؟ هو من خلال ما احنا شايفين عمر لأنه هو عنده كراونت. دو كومبيان لا نوت عمر دي باستيل سيل دو داليا، يعني درجة عمر بتزيد قد إيه عن داليا، بتعدي داليا بقد إيه؟ هنا يقصد موان. Alors 40 moins 30 égale 10. Quatre. Quelle est l'unité appropriée pour mesurer la hauteur d'un immeuble? يعني ايه هي وحدة القياس المناسبة لارتفاع عمارة؟ ارتفاع العمارة يبقى انا بقيس بمتر. طولها بالمتر أو ارتفاعها بالمتر. كالي لونيتي أبروبريي بور ميزوري لا لونجور دو تون ستيلو، عشان أقيس طول القلم بقيسه بالسنتيمتر، يبقى السنتيمتر الحاجات الصغيرة والمتر الحاجات الطويلة. كيستيون 6. كالي راجل دو موديل، والموديل اللي قدامي موجود سيركل تريانجل كاري، سيركل تريانجل كاري، يبقى أنا هكرر تاني سيركل تريانجل كاري. Quelle est l'unité, question 7, appropriée pour mesurer la longueur d'une fourmi? طول نملة، ودي صغنونة قوي فهقيسها avec millimètre. 8. Lequel est le plus long, 13 cm ou 13 mètres? مين الأطول، 13 cm ولا 13 متر؟ ما ينفعش أقارن بين سنتيمتر ومتر، فبالتالي أنا لازم أغير المتر لسنتيمتر، يبقى 13 متر إيجال 1300، يعني جاجوت 2 زيرو سنتيمتر. كده اقدر اعمل الكومباريزون ما بين 13 وما بين 1300، يبقى الاطول هو ال 1300 اللي هو كان اصلا 13 متر. Lequel est le plus long 15 cm ou 15 mm؟ نفس الفكرة، ما ينفعش أقارن ما بين سنتيمتر ومليمتر، فلازم أغير حاجة فيهم، هغير السنتيمتر لمليمتر، الكنز هتكون 150. وبعدين اعمل الكومباريزون ما بين 150 وكنز، كنز سنتيمتر هي الاكبر لان هي 150 مليمتر. Quelle est la longueur de 6 mètres en centimètres? هغير ال 6 مètres en centimètres، هقول 6 j'ajoute 2 zéro يبقى 600 centimètres. Quelle est la longueur de 8 centimètres en millimètres? هغير ال centimètres لمليمتر، يعني j'ajoute 1 zéro 80 millimètres. Question 12. D'après le diagramme de points suivant, réponds aux questions suivantes. Le diagramme est le haut. Les questions, vous nombre d'heures de révision, où il y a de numéro 1 jusqu'à numéro 5, où il y a un x qui est un élève. Il y a un x qui est un élève. Combien d'élèves révisent 3 heures? Combien d'élèves régalent le mode de talent site? Il y a 1, 2, 3, 3x, il y a aussi 3 élèves. ب
Combien d'élèves ont révisé moins de 5 heures, يعني أقل من 5 ساعات؟ الأقل من 5 ساعات يعني 1 2 3 4، نعمل لهم هنجمع التوتال بتاعهم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 اللي هم دول كده. Alors 11 إيه. Question 13. Le tableau suivant montre le nombre d'élèves participant à différents sports de l'école. وهنا قدامي تابلو فوتبول باسكتبول et volleyball. هبتدي ان انا اعمل كولوري للكولون فهنرسمهم مع بعض. هنقول اول حاجة هو جايبهم كده في النماذج، فاحنا هنعمل زيرو نكتب مع بعض دو كاتر سيس ويت ريديس، وهنكتب هنا تحت كده فوتبول. انا هكتبهم مختصرين بس انتوا هيبقى معاكم مساحة تكتبوا اكتر. باسكت بول وفولي بول، خلي بالكم انه هنا الفوت وهنا الباسكت وهنا الفولي، تمام؟ نسيب كده ايه مسافة. نبدأ نرسم الفوتبول مع بعض، فوتبول جوسكا ديس. نقفل الكولون طبعا، يستحسن ان احنا مهندسين افاك لا ريجلي. هنقول الباسكت ممكن نعمله لغاية هنا ويت بكولور مختلف عشان بس يبقى باين. جور افيك لا رجل كريون جم، دايما معايا الأدوات. فولي بول جوستا باترو وأعمل كده كولوريا عشان أبين لكم. Represent ces données sous forme de bar. ودي احنا خلاص عملنا الكولوم بتاعتنا او البار. question après question 14 estime la longueur de ton stylo. مقصود هنا باستيم لا كولور يعني قدر طول قلمك، يعني احنا لو هنقيس الستيلو بتاعنا ممكن يطلع مثلا 10 سنتيمتر. 15. Le tableau suivant montre la longueur des mains de certains élèves de la classe de 3e primaire du point au majeur. المقصود بpoint au majeur يعني بيوضح طول كف الإيد من المعصم للإصبع الأوسط. فعندي نمبر دليف هنا اللي هو 2 3 4 5 واللونجور اون سنتيمتر الطول بتاعهم 10 11 12 13 14. فعندي الليني موجود قدامي وانا هكتب او هعبر بالبوان، وخلي بالكم ان شاك اكس ان لاف. فهنبدا نقول انه الديس فيها كومبيان دلاف 10 سنتيمتر فيها 2 الاف، يبقى انا هعمل 2 اكس. 11 فيها 3 الاف يبقى 3 اكس. 12 سنتيمتر 4 الاف يبقى 1 2 3 4. 13 سنتيمتر 5 إليف alors 1 2 3 4 5. 14 سنتيمتر 4 إليف alors 1 2 3 4. كده أنا عملت ريبريزونتي. بكده أكون خلصت معاكم تقييم بريمير شمال. ميرسي يا أورفا.